الٹے معنی والے الفاظ کو ایک دوسرے کا ضد کہتے ہیں۔ الفاظ متضاد: آمد رفت، آغاز انجام، آباد ویران، بد نیک، تر خشک، جلی خفی، خلوت جلوت، حلال حرام، خیانت امانت، سردی گرمی، صغیر کبیر، عیب ہنر، کمال زوال، امیر غریب، اقرار انکار، بہار خزاں، بلند پست، تازہ باسی، جدید قدیم، خرد کلاں، حق باطل، دور نزدیک، سر پیر، طلوع غروب، غائب حاضر، لاغر فرما، آسمان زمین، آنا جانا، برا اچھا، پختہ خام، تاریک روشن، جلد دیر، خاص عام، حقیقی مجازی، روز شب، سود ضیاع، طول عرض، غلط صحیح، موجود معدوم، اونچا نیچا، ابتدا انتہا، بینا نابینا، پاک ناپاک، جاہل عالم، خوشبو بدبو،